دوارو جانو سردار وش پہ اڑدے د مور قبر تناستے و پچغو چغو جاری چی یا اللہ زخو د پلار د دیدن پارمانم د پلار د خبرو پارمان پمین پارمان د پلار د محبت پارمانم چی یا اللہ مور د مران جدا کڑا بی بی ام ایمن محمد رسول اللہ پلاس کیونیو غیر کیونیو پدوارا مخیخ کل کوئی بچے جاڑا ما زبستا بعد مور نمور متا بچر تخپن کما رسول اللہ ورت جاری ام ایمن انت امی بعد امی تزماد مور نباد مورے تزماد مور نباد مورے وام جان زبا اس آواز دا اما کوم دا مور آواز کوم نو میں منتا تب دا مور آواز کوم گوری تو پیرانا ناراض نشے دوارو جانو سردار دلا سونیو چسو کسے لراغے بی بی امیمن پچکو شا عبدالمطلق پو کے پریوتا چو عبدالمطلب ندا زوی پا من باند مور شوے ندا انگور پا من باند مور شوے ستازوے دشپگو میانشتو دا مور پا نفسو چی پلار وپات شو نن دشپگو کالو پا عمر باندے وچے مور وفات شو محمد رسول اللہ یواز پات دے دوارو جانو سردار لان عبدالمطلب سے براغے ورطرغار ودغے کے نو عبدالمطلب پسپین گرہ باندی اوخ کے باران لاغے ورطوے زما کڑی دل بچیان زما تزنے دل بچیان زما تزنے دل بچیان زما در پدر لگنے دل زویان و بچے پلار دے وفات مور دے وفات امی منتے چغ کے جستا دے دکابے پر اب قسمی تے مور شوزے دو پلار نباد پلار ماں دوارو جانو سردار مبارک پکور کے ناز دے دا مور کٹل ورغے پا چغو چغو باندے اجڑل چھ اما جان داستاغ بسترو کٹتے چھ زبدر سرو دو ماں امی منم جاڑی عبدالمطلب ام جاڑی گوانڈ ام جاڑی داسمان حر غلمان جاڑی ننشا انشا یتیم دے امام المجتبہ یتیم دے دا دوارو جانو سردار چکل بار ترازی یتیمانو کی ادرے گی علکان لوبی کئیو دا دوارو جانو سردار ورطا غمجن ولاڑی نن عبدالمطلب ورطوئی بچے اس پا کعبی تزو دا کعبی پا سوری بناسیو زمایو بہترین قالین دی پاغی بما سرناس عبدالمطلب صد پار پاسے دوارو جانو سردار پا بستر باندے ناستے ترونے رانل ورطوئی بچے پاس دا زمون دا پلاد عبدالمطلب بستر پا دے بنکے نداستا دا پارا ندا رسول اللہ دا مٹنونیو او لری ادرو وی پارام کینا چرتلر پغرمو دو دوارو جانو سردار پغرمو دو رسول مقبول حیران والار دو جاڑی سوقت عبدالمطلب راغے و بچیان زماد بسترین لر والارے پسوری نی پغرمو والارے ورطوے اب جان دغترون مرال لوزستا دا بسترین پاسولم راتوے بچے دادا وڑو کزین دے داستا دا پلار دا مشرے دے نو دا دے وجہ پغرمو والارم دیر ورط لے نشم چھ بیابا میں تے پاس عبدالمطلب چگکے چھ اے زمازہ منو دادا عبداللہ نخد عبداللہ ماتا دیر گانو محمد رسول اللہ ماتا دیر گان دے عبداللہ سے زما پا بستر بما سرناستو نو داغد مرن باد بداغد وی ما سرناست وہاں بجان ستا پا بستر بیان کے نمداتو نبا میں تے پاسئی عبدالمطلب سے ورطو اجرل چی بچی راشا دا زما مقام ندے دا مستا مقام دے اتکال تیری گی دا دوارو جانو سردار دا عبدالمطلب سے پوگو باندے بازار کی گرزی دا عبدالمطلب سے پا اگو باندے پلارو گرزی دوارو جانو سردار چیلے سرائی گڑے سرائی یتیم دے زندگی تیری گی نن اتم کال دا محمد رسول اللہ دا عمر دے عبدالمطلب سے یخنے والدے
बीमार दे, लाचार दे, बेवस शो, बेबस शो, द द्वारू जानू सरदार जान ला उगस्तो व बचा राशा जस्तानी को बजाने बीमार है माँ तमा सर कीना वड़ी वड़ी खबर माँ सरो कक समाजत तसलियो तस्कीन पे औरसी रसूलुल्लाह अलैहि सलाम वर्ता नरमे नरमे वड़ी वड़ी खबर के बजान कतबिया